السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي تلاميذ السنة الثالثة إعدادي مسلك دولي، مرحبا بكم. في هذا الفيديو غادي نقوم بتصحيح نموذج فرد محروس. غادي نشوفوا دائما نموذج آخر للفرد الأول الدورة الثانية. يعني غادي نبداو بال بارتي 1 restitution des connaissances. Donc question 1, relier chaque élément du groupe A à celui convenable du groupe B. Alors, pour le groupe A, on a réflexe, neurone, récepteur sensoriel, air sensitif. Pour le groupe B, on a cellule nerveuse constituée d'un corps cellulaire, axone et arborisation terminale. On a cadalique mouvement involontaire résultant de l'irritation des récepteurs sensitifs. Zone bien déterminée du cortex cérébral, responsable d'une sensibilité consciente. Corpuscule aux cellules qui transforment l'irritation en influx nerveux sensitif. Idem, n'est-ce pas le réflexe? Donc le réflexe, nous avons vu le réflexe, les éléments du groupe B, le réflexe, c'est un mouvement involontaire résultant de l'excitation ou bien l'irritation des récepteurs sensitifs. Le réflexe, c'est un mouvement involontaire. Binisba, le neurone, bien sûr, c'est la cellule nerveuse. Donc, c'est une cellule nerveuse constituée d'un corps cellulaire, axon et arborisation terminale. Donc, les parties d'elle. ديال اللي كتكون منهم لاكسون ولا اللي كنسميوها بلا سيلول كذلك نيرفوز. ان هنايا بالنسبه للريسيبتور سنسوريال، ريسيبتور سنسوريال سي ان كوربسكول ولا واحد لا سيلول يعني اللي كترانسفورمي اللي كتحول لينا ليكسيتاسيون ولا ليكسيتاسيون اون انفلو نيرفو سنسيتيف. دونك هذا هو الجواب ديالها. وكتبقى لينا l'air sensitif. Donc l'air sensitif, c'est la zone, c'est une zone donc bien déterminée du cortex cérébral responsable d'une sensibilité consciente. Donc à la question 2, nommer les éléments de la figure ci-dessous. Donc on a de la figure à dit. Donc on a l'articulation, donc le schéma d'Arwana à partir d'une articulation. Donc on a un os, un os, ou un os, un des vaisseaux sanguins, ou un os, un os, deux, donc un os, un os, les vaisseaux sanguins, ou c'est un tissu conjonctif, et un os, un os, un juge, donc un os, un os, un os, c'est un muscle, donc un os, un os, un os. إذن شكون اللي كيربط لو ميسكل افيك لوس؟ دونك سي لو توندون. دونك ان هو لو توندون، دو ميسكل. دونك لو ميسكل رقم 3 كيتكون من اش كنا شفنا، دونك كيتكون من دي فيسو دو فيبر ميسكولير. دونك هنايا 3 فيسو دو فيبر ميسكولير، و 4 هو واحد ليليمون اللي خارج من هاد لو فيسو هذا اللي قلنا كيتكون من دي فيبر ميسكولير. إذن هو سي ان فيبر musculaire. Question 3. Citez deux facteurs pouvant perturber le fonctionnement du système nerveux. Dan hnaya titlab menna bach nhaddou des facteurs li ka'tro ala le fonctionnement ni l'amal dial le système nerveux. Donc kaynin bzaf dial les facteurs, donc a tkhtar menhom jouj. Donc matalan ghadi ndirou l'exposition au bruit donc forte, يعني تعرض للضجيج او الاصوات اللي يعني بسبب الاصوات اللي كتكون مرتفعه. دونك ليكسبوزيسيون فورت او بروي، ولا لا كونسوماسيون ديال لي بيلول اليسينوجين يعني الحبوب المهلوسه دان اللي كتحتوي على دي سيبستانس اللي كتاثر لنا على لو فونكسيونمون ديال لو سيرفو. دونك هادشي كله كيأثر بطبيعة الحال على لو سيستيم نيرفو. بالنسبة لو بغوي، دونك لو بغوي كيأثر لينا على لي سيلول اوديتيف يعني الخلايا السمعية، وهذا يعني كيمكن ليه انه
دي يعني لو مال لو مال اوديسيون، يعني انه كيكون عندنا واحد السمع اللي هو ضعيف، ميم دونك لا سورديتي يعني انه يوصل الانسان للصمم. 4 كومبليتي لي فراز سويفونت بار لي مو كونفونابل، غادي نكملو بلي مو لي هما كونفونابل مناسبه. عندنا لي موسكل sont des les muscles sont had nu li bnana hnaya mtlob mna sont des muscles gonflés et fixés aux os par des donc hado quand que li عندنا هما gonflé hnaya donc khassna s donc fixé aux os li kikonu mrtabtin bil aidam idan akid anna wahed nu men li muscles li wa skeletik gonflé huma li muscles long then had li muscles long kikonu mrtabtin aux os par des tendons. Au niveau des articulations, les os permettent d'exécuter des mouvements d'une amplitude. Donc, finalement, les articulations qui ressemblent à des mouvements, les humains, yani, ont l'amplitude. Quand on parle des articulations, les humains mobiles, متحركه. Les mouvements qui ont une grande amplitude. كما شفنا في الدرس لو شي حاجة اي لو ليكيد سينوفيال بيرميت ديفيتي لو فروتمون دي زوس اون فاسيليتون دو لوس او نيفو دي زارتيكولاسيون. اذا قالك هنايا ليكيد سينوفيال مع شي عنصر اخر كيسمحوا لنا باش يعني كيسمحوا بالتجنب ديال لو فروتمون الاحتكاك، اذا هو لو كارتيلاج. الكارتيلاج اللي كيكون يعني على مستوى العظام. اذا لو كارتيلاج هنايا دونك قلنا ديفيتي لي فروتمون دي زوس اون فاسيليتون، كيسهلوا لنا اش هنا دونك الدور ديالهم هو لو غليسمون دي زوس او نيفو دي زارتيكولاسيون. دونك دو ريزونمون سيانتيفيك اي اكسبريسيون ايكريت اي غرافيك. سيتياسيون 1 Au cours d'un match de football, le gardien du but a observé, donc a observé représente une activité nerveuse A. Le ballon arrivé vers lui, il a étendu ses bras, donc a étendu activité nerveuse B, ses bras. Ensuite, il a serré le ballon entre ses bras après avoir l'attrapé, donc a dit. Then, هذاك لو غارديان دو بيت ملي شاف لو بالون جايه دونك في الاتجاه ديالو الى اتوندي يعني بسط الذراع ديالو سي بغا اون سويت الى سيري، من بعد قال لك يعني مسك الكره بين يديه يعني احتضن الكره بين الذراع ديالو بعد ما يعني مسكها. ان سيتي لا ناتور دي زاكتيفيتي نيرفوز ا اي بي، حدد الطبيعه ديال هاد لي زاكتيفيتي نيرفوز. دونك اكتيفيتي نيرفوز ا كتمثل فاش ا اوبسيرفي ا اوبسيرفي لو بالون، يعني شاف لو بالون. اذا اوبسيرفاسيون هنايا اذا كنتكلموا على لا فيزيون، وبالتالي سيتين اذا سونسيبيليتي كونسيونس يعني حساسيه شعوريه. بالنسبه لاكتيفيتي نيرفوز بي ا ايتوندي، ايتوندي يعني واحد لو موفمون اللي قام به بلا فولونتي ديالو بالاراده ديالو، اذا سي اون موتريسيتي فولونتير. كيستيون 2 سيتي لي زيليمون بارفونون دون شاك اكتيفيتي نيرفوز parmi les éléments de la liste ci-dessous. دونك تطلب منك باش تحدد لي زيليمون اللي هما كيتدخلوا في كل نشاط من هاد الانشطه اللي شفناهم. عندنا لي زيليمون اللي كيقترحوا علينا ريسيبتور سنسوريال، فيبر نيرفوز موتريس، فيبر نيرفوز سنسيتيف، سنتر نيرفو موتور، سنتر نيرفو سنسيتيف، افكتور موتور. لاكتيفيتي نيرفوز ا قلنا سيتين يعني سيتين سنسيبيليتي كونسيونت، هي كتجلى في لا فيزيون في الابصار، وبالتالي العناصر اللي كيتدخلوا اكيد انه بحال كيما شفنا في الدرس كنبداو
من العين، يعني العين فيها دي ريسيبتور سنسوريال، ومن بعد كيتدخلوا لنا كذلك لي فيبر نيرفوز سنسيتيف، واخيرا كيخصنا لو سنتر لي هو لير فيزيوال، سي ان سنتر نيرفو سنسيتيف. دان هما تخوا زيليمون اللي كيتدخلوا في لاكتيفيتي نيرفوز. بالنسبه لا موتريسيتي فولونتير، اكيد كيبقاو لنا ثلاثه ديال لي زيليمون اللي هما سنتر نيرفو موتور، فين كتنشا لافلو نيرفو موتور، او لي فيبر نيرفوز موتريس اللي كي ينقلوها لينا لوركان افكتور ولا ليفكتور موتور مستجيب الحركي اللي هو لي ميسكل. لو سنتر نيرفو ريسبونسابل دي زاكتيفيتي نيرفوز ا اي بي سي سيتي او نيفو دي كورتكس سيريبرال. قال لك بان هاد لي سنتر نيرفو، هاد المراكز العصبيه اللي هي مسؤوله على هاد لي زاكتيفيتي هادو ا اي بي، كيتواجدوا او نيفو دي كورتكس سيريبرال، يعني في القشره المخيه. 3 ديتيرميني لي سنتر نيرفو ريسبونسابل دي زاكتيفيتي سور لو شيما سي دوسو اون اوتيليزون لو سامبول اكس بور ريبريزونتي لو سنتر نيرفو de l'activité nerveuse A et moins pour le centre nerveux de l'activité nerveuse B. يعني غادي نمثلو هاد لي سونتر نيرفو لي مسؤولين على لاكتيفيتي A و B، دونك كل وحدة عطانا لي سامبول باش غادي نمثلوهم. نشوفو لو شيما، دونك الشيما هنايا كتمثل لينا بطبيعة الحال واحد لا كوب، واحد لا كوب لي هي ترانسفيرسال ديال لني لونسيفال ديال الدماغ. اذا كنشوفو هنايا عندنا لو سيرفو، هذا السيرفو لو هادي لا بولب راشيديان، حنا اللي كيهمنا كورتكس سيريبرال يعني القشره المخيه، هي فين كاينين عندنا هادوك لي سونتر نيرفو. اذا بالنسبه لير فيزيوال اللي مسؤوله على لاكتيفيتي نيرفوز ا، هي كتواجد كما شفنا في لو لوب اوكسيبيتال، اذا غادي نمثلوها باكس كما طلبوا منا بهذا الشكل. هي هادي يعني لير فيزيوال اللي هي بريمير او سكوندير، جوجون كيتواجدوا هنايا. بقى لينا لير موتريس، هي اللي مسؤوله على لاكتيفيتي نيرفوز بي، كتواجد كما شفنا في الدرس دوفون لو سيلون رون دو رولاندو. اذا تتواجد هنايا في هاد لازون، هي هادي اللي ملونه بالاحمر، غادي نمثلوها بار دي موان باش نبينو يعني نبينو التموضع ديالها. نكملو دونك لا فيغور ا اي بي سي دوسو ريبريزونت لي موسكل انترفونون دون لي موفمون اكزيكوتي بار لو غارديان دو بوت. قال لك بان هاد لو شيما هادي كتمثل هادوك لي يعني لي ميسكل العضلات لي تدخلوا في هادوك لي موفمون لي قام بهم لو غارديان دو بوت. نشوف واش نوع عندنا، عندنا فيغور ا و فيغور بي، دونك كل وحده فيهم كيعطيونا كتعطيونا لي ميسكل لي تيب دي ميسكل لي كيتدخلوا. دونك عندنا بيان سور هنايا تريسيبس وهنا بيسيبس. دونك في لا فيغور ا كما كتشوفوا معايا بالنسبه لو بيسيبس كونتراكتي، وبالنسبه لو تريسيبس هنايا غولاشي يعني مرتخي، وهادو دوتر يعني دي زارتيكولاسيون دو ليبول اي لارتيكولاسيون دو كود مرفق الكتف. دونك هنايا طوندون هذا باش كترتبط الميسكل مع لوس، ونفس الشيء هنايا نفس الشيء غير كما كنشوفو في لا فيغور بي. بالنسبه لو بيسيبس غولاشي او لو تريسيبس كونتراكتي، هادشي اللي كاين. ديتيرميني كيل فيغور ريبريزونت لو موفمون دو فليكسيون و لو موفمون ديكستونسيون، جيستيفي فوتر ريبونس. دان كيطلب منك باش تحدد فينا فيغور شنو هي في لو فيغور اللي كتمثل لو موفمون ديال لا فليكسيون ديال الثاني او لو موفمون ديال ليكستونسيون تلبست. دان باش تجاوب على هذا السؤال كيخصك تكون عارف في كل موفمون كيف كتكون يعني ليطا ديال لو بيسيبس
haut ديال لو تريسيبس. بالنسبة للموفمون ديال لا فليكسيون في الدرس شفنا بأن لو بيسيبس خصو يكون كونتراكتي وبالنسبة لو تريسيبس خصو يكون غولاشي. إذا هذه تتجلى في لا فيغور أ. إذا موفمون دو فليكسيون هو لا فيغور أ جيستيفيكاسيون. On va dire que le biceps est contracté et le triceps est relâché. Et donc, kebqalina, بالنسبه للموفمون دو فليكسيون هو لا فيغور بي. علاش؟ لان في ليكستونسيون هنايا عفوا، دونك هادي اكستونسيون. في الموفمون ديال ليكستونسيون كيكون عندنا لو بيسيبس ريلاشي او بالنسبه للتريسيبس كونتراكتي. Donc, nous avons la situation 2, expérience 1. Après avoir émergé le muscle gastrocnémien, muscle squelettique, et le nerf sciatique relié à ce muscle dans la solution du curare, solution anesthésique, on applique une excitation directe sur le muscle. Le résultat est, donc A avec S, la contraction de ce dernier. نقول لك بانه بعد ما كناخذوا واحد المشكل اللي هو مشكل ديال الفخذ ديال الضفدعه، وكان بالعصب، داك العصب يعني اللي كيكون مرتبط بها العصب الورقي لو نير سياتيك، كان اون ايمرج، دونك كنغمرهم يعني كنديروهم في واحد لا سوليسيون اللي هي كتسمى بلا سوليسيون دو كورار. هاد السوليسيون دو كورار هي واحد لا سوليسيون اللي هي انستيزيك يعني مخدره، دونك تيتبقوا واحد اكسيتاسيون، واحد اهاجه ديريكت يعني مباشره على لو موسكل يعني في العضله. النتيجه قال لك هي لا كونتراكسيون دو سو ديرني، يعني ان العضله كتقلص. ان ديدوير لي كاراتيريستيك دو موسكل سكوليتيك مي اون ايفيدونس بار سيت اكسبيريونس. اشنو هما les caractéristiques ديال le muscle squelettique اللي بيناتهم لنا هاد l'expérience. Then le muscle se contracte. Then الخاصية ديال la contractilité. Ok, il se contracte suite à une excitation. Donc on voit qu'il s'agit de l'EHJ. Then الخاصية ديال l'EHJ هي l'excitabilité. Then هادو هما دو كاركتيرستيك اللي عندنا. Donc l'excitabilité et la contractilité. Expérience 2. On refait la même expérience 1, sauf qu'on applique une excitation sur le nerf sciatique au lieu du muscle. Le résultat, le muscle ne se contracte pas. Quelle est l'expérience ? هاد المرة عواد ما كي يطبقوا الاكسيتاسيون على لو ميسكل، كيطبقوها على لو نير سياتيك. النتيجة ان هاد لو ميسكل ما كيتقلص، نو سو كونتراكت با، يعني لا يتقلص. اذا دو اكسبليكي لو ريزولتا اوبتوني دون سيت اكسبيريونس، ساشون كو لو كورار بيرمي لا كوندكسيون دو لانف لو نيرفو par le nerf sciatique. يطلب منا علاش باش نفسروا علاش هاد لو موسكل ما تقلص، ne se contracte pas. قال لك ساشون كو علما بان هذاك لا سوليسيون ديال الكورار راه كيسمح للعصب يعني لو نير سياتيك، لهذا لو نير سياتيك باش ينقل لا كونديكسيون، باش ينقل السياله العصبيه. بمعنى باش الا فكرتي انك تقول بان هاد لو كورار راه كي انفلونسي على لو نير سياتيك، يعني ما كيخليش يترونسبورتي لنا لانف لي نيرفو موتور، راه كيقول لك لا راه كينقلو. اذا المشكل فين كاين؟ ان هاد لانف لي نيرفو موتور اللي هو ناتج على ليكسيتاسيون راه ما كيوصلش لي فيبر ميسكولير، يعني ديال لي فيبر ميسكولير، وبالتالي لو ميسكل نو سو كونتراكت با. إذن واش كيدير الكورار؟ كي انيبي لينا هذاك لو سينابس نوروموسكولير، يعني اللي كيكون ما بين نورون وما بين لو موسكل، وبالتالي لانف لي نيرفو موتور ما كيوصلش، ناريف با
aux fibres musculaires et donc le muscle ne se contracte pas. Donc le curare inhibe le synapse neuromusculaire et donc l'influx nerveux n'arrive pas aux fibres musculaires et le muscle ne se contracte pas. 3. Quelles caractéristiques du muscle squelettique non mis en évidence par ces expériences? قالك اشنا هي الكاركتيرستيك الخاصيه اللي بقات لينا اللي كتميز المسكل سكوليتيك اللي ما تمش الكشف عنها. تكلمنا على ليكسيتابيليتي لا كونتراكتيليتي بقات لينا بطبيعه الحال ليلاستيسيتي المرونه يعني هي اللي ما تكلمناش عليها وهي الجواب على هذا السؤال لان هكا يعني بقى لينا هنايا سرينا دابا لا سيتياسيون 2 غادي نمشيو La situation 3 ou l'akhira. Le schéma ci-dessous montre les éléments intervenant dans le réflexe de flexion chez la grenouille. Là, on a gagné fait le schéma là-dedans. Les éléments, la anasir, les quatre d'entrent le réflexe de flexion. Les quatre d'entrent, tel un de tifta'a. Elle est représentée sur le schéma le trajet de l'influx nerveux sensitif et motoriné. Radimetlo le trajet d'Alhom. Donc on a la moelle épinière, on a les racines, racines postérieures, racines antérieures. On a là le muscle, wahada. On a là l'excitation, donc l'excitation de la peau. هاجت الجلد وهنا لو موفمون دو فليكسيون اللي غيوقع من بعد دان غادي خصنا نمثلو لو تراجي دو لافلي نيرفو سونزيتيف او موتور دان سونزيتيف ملي كتبدا المسار ديال لافلي نيرفو سونزيتيف كيبدا بطبيعه الحال ابري ليكسيتاسيون دو لابو دان كيبدا من لابو وكتنقل باغ لي فيبر نيرفوز سونزيتيف لي كيدوزو من لا راسين اللي هي بوستيريور يعني وكيمشيو حتى لامويل ايبينير فين كيوقع لا ترانسفورماسيون ديال لانفلو نيرفو سونزيتيف اون انفلو نيرفو موتور اللي كتنقل باغ هاد لا فيبر هادي هي سيت اون فيبر نيرفوز موتريس ديال اللي كتجيب لنا لانفلو نيرفو فيغ لو موسكل ديال لو تراجي غادي يكون بهذا الشكل بالنسبة للانفلو نيرفو سونزيتيف دونك غنديرو بالخضر و بالاحمر غادي نديرو بالنسبة للتراجي دو لانفلو نيرفو موتور هو هدا هكدا غنكونو متنا لو تراجي ديال هاد لي دو زو لي دو انفلو نيرفو اذن الى هنا ينتهي هذا الفيديو اشكركم على انتباهكم و الى فيديوهات اخرى ان شاء الله ينصح الخبراء اليابانيين باتخاذ الاجراءات التالية サブスクライブ、ライク、コメント、フェイバリット